ڇا ملهايا، سور ڇا ملهايا. تڪارام اور نامديو ني وٺل وٺل گايا، او وٺل وٺل گايا. شري راڌي گووندا، من ڀج ري هر ڪا پيارا نام هي. شري راڌي گووندا، من ڀج ري هر ڪا پيارا نام هي. راڌا شڪتي بنا نه ڪوئي، شيامل درشن پاوي، شيامل درشن پاوي. راڌا شڪتي بنا نه ڪوئي، شيامل درشن پائي، شيامل درشن پائي. آراڌن ڪر راڌي راڌي، ڪانها ڀاڳي آوي، او ڪانها ڀاڳي آوي. شري راڌي گووندا، من ڀج ري هر ڪا پيارا نام هي. شري راڌي گووندا، من ڀج ري هر ڪا پيارا نام هي. گوپالا هري ڪا پيارا نام هي، نندلالا هري ڪا پيارا نام هي. گوپالا هري ڪا پيارا نام هي، نندلالا هري ڪا پيارا نام هي. شري راڌي گووندا، من ڀج ري هر ڪا پيارا نام هي. شري راڌي گووندا، من ڀج ري هر ڪا پيارا نام هي. راڌي گووندا، من ڀج ري هر ڪا پيارا نام هي. شري راڌي گووندا، من ڀج ري هر ڪا پيارا نام هي. ۽ سنسار ۾ جيڪي به دک آهن، انهي سڀني دکن جي دوا پرڀوء جو نام. سڀ دک دور ٿا ٿي وڃن پرڀوء جي نام سان. سک سنسار جا جيڪي به سک آهن، ڀڳوان چون ٿا مان پنهنجي ڀڳتن لاء ٺاهيا. مان ٺاهيا ئي پنهنجي ڀڳتن جي لاء آهن سک. ٻيو ڪنهن ڳالهه ۾ ته ڀڳتن کي سک نظر ئي نه آيو آهي، تڏهن انهن لکيو ته اسان سڄو سنسار ڳولي ڏٺوسين، سڄو سنسار کوجي ڏٺوسين، اسان کي ته سک ڀڳوان جي ڀڄڻ کان بنا ٻي ڪنهن شيء ۾ نظر ئي نه آيو. دين ڪهي ڌنونت سکي. ڌنونت ڪهي سک راجا ڪو سارو. راجا ڪهي مهاراجا سکي. مهاراجا ڪهي سک اندر ڪو سارو. اندر ڪهي چترانن سکي. چترانن ڪهي سک سن ۾ سارو. آسن داس ڪهي تلسي. ڀڄن بنا سڀ جڳ دکيارو. تلسيداس مهاراج چون ٿا، هريء جي ڀڄن کان بنا ڪوئي سکي ناهي، ڪوئي سکي ناهي. ڀڳوان جي ڀڄن ۾ ئي سک آهي، ڀڳوان جي نام ۾ ئي سک آهي، ڀڳوان جي ڀڳتيء ۾ ئي سک آهي. باقي سک ڳوليندو ته ستگرو به پنهنجي ٻاڻيء ۾ چون ٿا، جو سک ڪو چاهي سدا. جو سک ڪو چاهي سدا. سرن رام ڪي ليهه. سرن رام ڪي ليهه. ਕਹੋ ਨਾਨਕ ਸੁਨ ਰੇ ਮਨਾ। ਕਹੋ ਨਾਨਕ ਸੁਨ ਰੇ ਮਨਾ। ਦੁਰਲਭ ਮਾਨੁਸ਼ ਦੇਹ। ਦੁਰਲਭ ਮਾਨੁਸ਼ ਦੇਹ। ਇਹ ਬਾਣੀ ਆ ਗੁਰੂ ਤੇਗ ਬਹਾਦਰ ਸਾਹਿਬ ਜੀ ਦੀ, ਨਾਈ ਪਾਤਸ਼ਾਹੀ ਸਤਿਗੁਰੂ ਫਰਮਾਤਾ ਭਈ ਜੀ ਸੁਖ ਚਾਹੇ ਤੋ ਰਾਮ ਜੀ ਸ਼ਰਨ ਵਠ, ਸੁਖ ਚਾਹੇ ਤੋ ਭਗਵਾਨ ਜੀ ਸ਼ਰਨ ਵਠ, ਸੁਖ ਚਾਹੇ ਤੋ ਸੰਤਨ ਜੀ ਸ਼ਰਨ ਵਠ, ਛੋ ਕਿ ਉन्हनि जी शरण में तोखे छा मिलंदो? चार पदारथ जेको मांगे। चार पदारथ जेको मांगे। साध जना की सेवा लागे। साध जना की सेवा लागे। चार पदार्थ यानी धर्म, अर्थ, काम, मोक्ष। चार पदार्थ जेको चाहे मूंखे मिलनि, माने संसार जा सभु सुख मिलनि, अंत में मोक्ष गति भी मिले, तो संतनि सां जुड़ी वञे, संतनि जी सेवा में लॻी वञे, साध संगत जी सेवा में लॻी वञे, उन सां उनखे चारई पदार्थ मिलंदा। सुख सिर्फ़ इन में ई आहे। संसार में असां ॿियनि शयुनि में सुख ॻोल्हियूं था त मृग तृष्णा वांगुरु उहा तपत रेत, गरम रेत असांजे मुंहं में थी लॻे। रेगिस्तान में जेको हरण हूंदो आहे, उहो जंहिं महिल कंध मथे खणी पंहिंजो ॾिसंदो आहे त हुनखे गरम रेत, उन में सूरज जूं जंहिं महिल तेज किरणियूं पवंदियूं आहिनि, तेज प्रकाश सूरज जो पवंदो आहे त रेत चमकंदी आहे ॾाढी। हुनखे लॻंदो आहे शायदि कोई पाणीअ जो झरणो आहे, शायदि कोई नंदी आहे, कोई तलाउ आहे। उहो तेज डुक पाईंदो आहे, डुकंदी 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 उते वञी करे मुंहुं विझंदो आहे त हुनजो मुंहुं जली वेंदो आहे। वरी कंध मथे खणी ॾिसंदो आहे त वरी दूर नज़र ईंदो अथसि पाणीअ जो सरोवर। वरी डुकंदी डुकंदी वञी उन में मुंहुं विझंदो आहे त वरी वीचारे जो मुंहुं जली वेंदो आहे। ईअं कंदे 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 डुकंदे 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 उन जा प्राण निकिरी वेंदा आहिनि, पर हुनखे पाणी न मिलंदो आहे। तीअं संसार में असांखे जेका शइ परियों नज़र थी अचे, असांखे जेका शइ दूर नज़र थी अचे, ॾाढी सुठी थी लॻे। हमेशा असां जंहिं महिल ॾिसूं था, अरे हिनखे हीअ वस्तु आहे, हिनखे ही पदार्थ आहिनि, अरे हिनखे एॾी दौलत, हिनखे एॾो धन आहे, असां उन मृग तृष्णा में डुक था पायूं। जेकर मूंखे हीअ शइ मिली वञे त मां सुखी थी वञां, जेकर मूंखे हीअ शइ मिले त मां सुखी थियां, पर जंहिं महिल उहा शइ प्राप्त ते पहुचे थो त मुंहुं जली थो वञेसि। तीअं असां बि सुखनि जे पोयां, संसारिक पदार्थनि जे पोयां पिया था डुकूं, पिया था डुकूं, डुकंदे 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 ही सॼो जीवन ख़तमु थो थी वञे, पर उन्हनि शयुनि मां, उन्हनि पदार्थनि मां, संसार मां असांखे सुख नथो मिले। ऐं जेको सुख जो सरोवर आहे, जेको सुख जो सागर आहे, जेको सुखनि जी खान आहे, जेको सुखनि जो खजानो आहे, उहो सत्संग, उहो सिमरन, उहो प्रभुअ जो नाम असांखे मिठो ई नथो लॻे, उहो सुठो ई नथो लॻे। आख़िरीअ में हिन इंसान जी कहिड़ी हालत थी थी वञे, सतगुरु बाणीअ में था फरमाइनि, सिर कंपियो पग डगमगे। सिर कंपियो पग डगमगे। सिर कंपियो मानी मथो फिरेसि थो, सिर कंपियो पग डगमगे, पेर बि हिलनि था, शरीर जो भार पेरनि ते नथो खणी सघे। सिर कंपियो पग डगमगे। सिर कंपियो पग डगमगे। नैन जोत ते हीन। नैन जोत ते हीन। अखियुनि जी रोशनी घटि थी वञेसि। कहो नानक इह विधि भई। कहो नानक इह विधि भई। तऊ न हरि रस लीन। तऊ न हरि रस लीन। कमाल आ, हिन बंदी जा हाल ॾिसो। شرير جي اهڙي حالت ٿي وڃڻ کان پوء به تڏهن به چئي ٿو منهنجو من ته نام ۾ نٿو لڳي، منهنجو من ته ستسنگ ۾ نٿو لڳي، منهنجو من ته ڀڳوان ۾ نٿو لڳي. اڃا انهي گرم ريت ۾ ٿو من لڳي. اڃا ٻاهر ئي من رڪي ٿو. اڃا منهنجو من اندر ڪڏهن ٽٻي لڳائيندو. اڃا ڪڏهن اهو سک جو ساگر محسوس ڪندو. اڃا ڪڏهن انهي پرڀوء کي پائيندو. سنسار ۾ اسان کي سڀ شيون پنهنجيون ٿيون لڳن، سڀ شيون مٺيون ٿيون لڳن. هڪ پرڀو اسان کي ڪڏهن پنهنجو نٿو لڳي، مٺو نٿو لڳي. جڏهن ويچارا سنت ياد ٿا ڪرائن تڏهن ڪوئي ياد ڪري ٿو يا اچارڻ ڪري ٿو يا چوي ٿو، نه ته پاڻ ئي ته ياد به نٿو ڪري. وسري ٿو وڃيس. پر ستگرو چون ٿا اهو مالڪ توکان وسري ڪيئن ٿو ڀائي؟ اهو توکان وسري ڪيئن ٿو وڃي؟ سو ڪيئن وسري، جن سڀ ڪڇ ديا، سو ڪيئن وسري، جي جيون جيا، سو ڪيئن وسري، جي بک تي ڪاڍي، جنم جنم ڪا ٽوٽا گانڍي، سو ڪيئن وسري، جي اگن تي راکي. اهو پرڀو توکان ڪيئن ٿو وسري وڃي، جنهن توڏي توتي ايڏا اپڪار ڪيا آهن. توکي باهه مان ڪڍيو اٿئي، توکي زهر کان بچايو اٿئي، توکي ڪيئن انهي ڪهڙي شيء مان پيدا ڪري ڪيترو سندر بڻايو آهي، سو ڪيئن وسري، اهو توکان وسري ڪيئن ٿو وڃي. اهو مٺو نٿو لڳي، ٻي سڀ شيون مٺيون ٿيون لڳن. ڌن دارا سمپت سگل. ڌن دارا سمپت سگل. جن اپني ڪر ماني. جن اپني ڪر ماني. ان ۾ ڪڇ تيرو نهين. ان ۾ ڪڇ تيرو نهين. نانڪ ڪيو بکاني. نانڪ ڪيو بکاني. ستگرو چون ٿا هي پيارا! سنسار جي جنهن جنهن شيء کي، جنهن وستوء کي، جنهن رشتي ناتي کي به تون پنهنجو ٿو سمجهين، اهي تنهنجا نه ٿئي. اهي تنهنجا نه ٿئي. ۽ جيڪو سچ ۾ تنهنجو آهي، ان کي ته تون پنهنجو ڪڏهن سمجهيو ئي ناهي. جيڪو پرڀو پرماتما سچ ۾ توسان سدائين گڏ آهي، ان کي ته تو ڪڏهن سوچيو ئي ناهي ڪي منهنجو سچو ساٿي اهو ئي آهي. ائين هجي ها ته هن سنسار جا ساٿي گڏ هلن ها، هن سنسار جا پدارٿ گڏ هلن ها، پر نه ڪنهن سان ڪوئي گڏ ويو آهي سنگي ساٿي، نه ڪنهن سان ڪوئي پدارٿ اڄ تائين گڏ ويو آهي. اهو ته اسان اکين سان ڏسون ٿا نه. اهو ته سامهون آ اسان جي ڪي ڪوئي چوي ڪي ڪنهن سان گڏ ڪائي شيء هتان وئي هجي. سنتن چيو آ، ساٿي هين متر گنگا ڪي جل بندو پان تڪ. ساٿي هين متر گنگا ڪي جل بندو پان تڪ. ارڌانگني آئي گي تو صرف مڪان تڪ. بيٽا ڀي حق نڀائي گا تو اگني دان تڪ. سڀي سنگي ساٿي آئين گي صرف شمشان تڪ. اس ڪي آگي ڦر ڀجن هي هي ساٿي. اس ڪي آگي ڦر ڀجن هي هي ساٿي. هري ڪي ڀجن بن اڪيلا رهي گا. هري ڪي ڀجن بن اڪيلا رهي گا. اري من يي دو دن ڪا ميلا رهي گا. قائم نه جڳ ڪا جهميلا رهي گا. هي منهنجا من، هي منهنجا پيارا. هن سنسار ۾ جيڪي به ڀڳوان توکي پدارٿ ڏنا آهن، جيڪي به وستو ڏنيون آهن، جيڪي به رشتا ناتا ڏنا آهن، اهي سڀ هتئون جي لاء ئي آهن، هتي ئي توکي ڇڏڻا پوندا. اڳتي جيڪو توسان گڏ هلندو، اهو ته پرڀوء جو نام آهي. اهو ئي توسان گڏ هلندو، ته ان کي تون سنگي ساٿي سمجهين ئي نٿو. انهي کي پنهنجو سمجهين ئي نٿو، انهي سان ته تون دل لڳائين ئي نٿو، انهي سان ته تون پيار ڪرين ئي نٿو، بلڪه توکي بار بار جاڳائين ٿا سنت، ڇا ٿا چون؟ جاڳ لي هري منا جاڳ لي. جاڳ لي هري منا جاڳ لي. ڪهان غافل سويا. ڪهان غافل سويا. سنت چون ٿا اري من جاڳ، اٿي، تون سمهيو پيو آن. چوي ٿو نه سائين مان ڪاٿي سمهي پيو آهيان، جاڳان ٿو مان ته. چون ٿا نه تون بيهوش آن، توکي هوش ئي ناهي، تون اگيان ۾ آن، تون اگيان جي ننڊ ۾ آن، غفلت جي ننڊ ۾ آن، توکي خبر ئي نٿي پوي، ڇو جو تنهنجو ڌيان ئي ڪونهي. ڪنهن مهل ڏسندا آهيو اکيون کليل هونديون پر ماڻهو جاڳندو ناهي. اکيون کليل هونديون آهن ۽ پڇندا آهيونس ڀائي فلاڻو ماڻهو تنهنجي سامهون لنگهي ويو ڇا؟ فلاڻو ماڻهو تنهنجي سامهون لنگهي ويو ڇا؟ ته چوندا نه مانکي خبر ناهي. اري ائين ڪيئن؟ تون ته ويٺو آن ڪرسيء تي جاڳين ٿو. ها مان جاڳان ٿو پرنتو مانجي هتان سامهون لنگهيو ڪي نه مونکي خبر ناهي منهنجو ڌيان نه هو. ته اهو غفلت آهي، اها ننڊ آهي. سنت جاڳائين ٿا، جاڳ لي ري منا جاڳ لي. جاڳ لي ري منا جاڳ لي. ڪهان غافل سويا. ڪهان غافل سويا. جو تن اپجيا سنگ هي. جو تن اپجا سنگ هي. سو ڀي سنگ نه هويا. سو ڀي سنگ نه هويا. اري منهنجا من، اري منهنجا پيارا. جيڪو شرير تون پنهنجو سمجهي ويٺو آن، اهو شرير به توسان گڏ نه هلندو. اهو شرير به اتي ئي رهجي ويندو ته هي شرير جا سڀ سک ساڌن اهي ڪاڏانهن گڏ هلندا. تڏهن ته هنن جاڳي جاڳي ڪري رب کي ريجهايو. جاڳي جاڳي ڪري سمرن ڪيو. راتيون جاڳي به. رام جو نام جپيو. انهن کي ننڊ مٺي نه لڳي. گرو نانڪ صاحب بال اوسٿا ۾ رات جو ماتا انهن جي ترپتا ڏٺو ڪي نانڪ جي ڪمري مون روشني ٿي اچي. ڏسي ته جوت ٻري ٿي پئي. نانڪ اکيون بند ڪري شانت ويٺو آ، بلڪل شانت، اکيون بند ان ۽ بلڪل شرير سڌو. اچانڪ ماتا ائين ڏسي ڪري ڏڪي وئي. هڪدم اچي مٿي تي هٿ رکيائين، نانڪ! پٽ نانڪ! اکيون کوليون، نانڪ اکيون کوليون، پٽ تنهنجي طبيعت ته ٺيڪ آ؟ هيڏي رات ٿي وئي آ، تون جاڳين ٿو پيو؟ نانڪ اکيون کولي ماتا ڏي نهاريو، نماڻو نيڻ کڻي. اچانڪ آسمان مان آواز آئي چاترڪ پکيء جي. چاترڪ پکيء پڪار ڪئي، پيهو، پيهو. نانڪ پڇي ٿو، اما، ايڏي اڌ رات جو هي پکي ڇو ٿو جاڳي؟ هي ڇو ٿو پڪاري؟ ماتا ترپتا چيو، ٻچا، هي چاترڪ پکي آهي. هن کي پياس لڳي آهي. اهو پاڻيء جي لاء پڪاري ٿو. اڇا، ته هن مهل پاڻي ڪاڏهون ايندو؟ پاڻي هي ڪنهن نديء مان پيئي، تلاء مان پيئي، سروور مان پيئي، سمنڊ آهن هيڏا وڏا، ڪاٿئون به پاڻي پي ٿو سگهي. چيو نه پٽ نانڪ، هي پکي جيڪو آ برسات جي بوند پيئندو آ، ٻيو پاڻي هيٺئون جو نه پيئندو آ. ڌرتيء جو پاڻي نه پيئندو، برسات جي بوند پيئندو ته هن جي پياس مٽندي. چيم پوء برسات جي مند ته ناهي، برسات جي موسم ته ناهي، پاڻي هن کي ڪاڏهون ملندو؟ ماتا ترپتا چيو، پٽ نرنڪار ديالو آ، اهو پکين جي به پڪار ٻڌندو آهي ۽ جيئن هي پڪاري ٿو نه ٿورو مينهن ڪاڏهون نه ڪاڏهون پئجي ويندو ۽ هي هڪ ٻه بوند پي ترپت ٿي ويندو. اڇا اما نرنڪار ايڏو ديالو آ، پکين جي به پڪار ٻڌندو آ؟ ها ها. پوء منهنجي اما جيڪو پکين جي به پڪار ٻڌندو آ ته پوء مان انسان ٿي ڪري ڪيئن سمهي پوان؟ مان به ڇو نه انهي کي پڪاريان؟ مان به ڇو نه انهي کي ٻاڏايان؟ مان به ڇو نه راتيون جاڳي انهي کي سڏ ڪيان؟ جيستائين ننڊ اهي، جيستائين اگيان آ، جيستائين غفلت اهي، تيستائين ڪائي به ڳالهه صحيح سمجهه ۾ نه ايندي. توهان ڏٺو هوندو ڪنهن مهل ڪي توهان ننڊ مان اچانڪ اٿيو اڃا ننڊ پوري کلي ناهي پوء دروازو هن طرف هوندو آهي ته محسوس ٿيندو آهي هن طرف آهي. دروازو هن طرف هوندو آهي محسوس ٿيندو آهي ڪي نه هن طرف آهي دروازو ۽ ماڻهو اٿي ڪري هلي به ويندو آهي ڪوئي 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 اٿي ڪري هلي به ويندو آهي پر ڇا هوندو آهي ديوال هوندي آهي ٽڪرائجي ويندو آهي. سمجهو ٿا نه؟ تيئن اگيان آهي اگيان جي ننڊ به اونئي آهي. ڪي اسان کي لڳندو آهي ائين محسوس ٿيندو آهي ڪي ها هيڏانهن دروازو هوندو بس اڃا ننڊ ئي اکيون بند ئي نه اٿيو آهي ته ڀت سان ٽڪرائجي ويو ڪري پيو. ڇوڪي جاڳيو ناهي اڃا. جڏهن ڪوئي انهي کي ٺيڪ سان جاڳائي، جڏهن ڪوئي ڇنڊو هڻي انهي کي، ڪوئي سنت ڪوئي ستگرو انهي کي جاڳائي. جا پتيورتا ديوي انهي پنهنجي پتيء سان ڏاڍو پيار هيس. پتيء کي پرميشور سمجهندي. سنتن به چيو آهي ڪي اسان جي درويشن سنتن ۾ پتي ئي پرميشور آهي ۽ ان جو واسطو به ڏاڍو پريم هو پتيء سان. ايڏو پريم ايڏو پريم ڪي هڪ بار ان جي پتي ديو رات جو جاڳ ٿيس ٻارهين بجي ۽ پنهنجي پياريء کي چيائين پاڻي گلاس ڀري آ. هو پاڻي گلاس ڀري آئي. پاڻي گلاس جيئن ڀري آئي ته پنهنجي پتيء ڏي نهارڻ لڳي ان کي وري ننڊ اچي وئي. هاڻي وري جو ننڊ اچي وئي ته هو ايڏو ان جو پريم هيو ڪي ان کي سٺو نه پيو لڳي ڪي مان پنهنجي پتيء کي اٿاريان. نهاريندي نهاريندي پريم ۾ گد گد ٿي گلاس هٿ ۾ ئي جهلي بيٺي آ. سڄي رات گذري وئي. صبح ٿي. صبح ٿيو اچانڪ جنهن مهل هو جاڳيو، ڏٺئين ته منهنجي ڌرم پتني سامهون پاڻيء جو گلاس جهلي بيٺي آ. اري! هي ڇا؟ تون هن مهل تائين بيٺي آن؟ چي ها سوامي، رات جو توهان ٻارهين بجي جاڳيو، چيو پاڻي پياس لڳي آ، اڃ لڳي آ، مان پاڻي ڀري آيم، ڏٺم ته توهان کي وري ننڊ اچي وئي ته مانجي دل کي سٺو نه لڳو ڪي مان توهان جي ننڊ ڦٽايان. وري مون کي لڳي پيو ڪي متان توهان جاڳي وڃو ته مان پاڻيء جو گلاس جهلي بيهي رهيم. چيائين اري پوء سڄي رات تون جهلي بيٺي آهين، مان صبح ٿو ٿئي. هن جي پتيء کي ڏاڍي خوشي ٿي ڪي مون سان هن جو ايڏو پريم آ. ته سوڀاويڪ آ ماڻهو پنهنجي دل جي ڳالهه جنهن مان خوشي ملي. جيڪا ڳالهه اسان کي ڏاڍو آنند ڏئي اها اسان سڀن کي ٻڌائيندا آهيون. سڀني دوستن کي ٻڌائي سڀني کي خبر پئجي وئي. پوري سڄي پاڙي کي خبر پئي، ڌيري ڌيري سڄي شهر کي خبر پئجي وئي. ته شهر کي خبر پئجي وئي ته شهر جي مکي صاحب ڪنهن موقعي تي جي مکي صاحب انهن ٻنهي کي سڏ ڪرايو، پتي پتنيء کي، ۽ انهن کي سمانت ڪيو سڄي سماج ۾، ڀئي اسان جي سماج ۾ ههڙا به پيارا آهن، اهڙيون به استريون آهن جيڪي پنهنجي پتيء کي ڀڳوان سمجهنديون. اها خبر ڀيروء جي گهر واريء کي پئي، ممتا کي. ممتا چيس، ان منهنجي پاڙي واريء کي انعام مليو آ، مکي صاحب انعام ڏنو آ، مون کي به اهو انعام ملڻ کپي. مان به ته توهان سان ايڏو پريم ڪندي آهيان. هاڻي توهان ائين ڪجو، اڄ رات جو جلدي سمهه پئجو. جلدي ڇو سمهه پوان؟ چيائين، جلدي سمهجو، پوء وري ٻارهين بجي اٿجو. چي، ڇو ڇا ٿي ويو، ٻارهين بجي ڇو؟ چي، جيئن مان چوان ٿي تيئن ڪجو. عادت ناهي ڀيروء کي وري سمهه پيو جلدي جلدي سمهه پيو. اڇا سمهه پئي ماڻهو ته ضروري ناهي ڪي ان جي ننڊ ٻارهين بجي وري کلي. ٻارهين بجي ان جي ننڊ نه کلي ته هلائي هلائي اٿو 12 ٿي ويا آهن. اري ڀائي مون کي سٺي ننڊ اچي وئي آهي ڇو ٿي اٿاري ڇڏ نه اٿ 12 ٿي ويا آهن. اڇا پاڻي گهرو مون کان هاڻي. هي پاڻي ٿڌ جو ٽيم آ مون کي پاڻي نه کپي. چئي نه پاڻي گهرو. پاڻي ملان. پاڻي کڻي آئي ڀري ڪري گلاس. چي هاڻي تان سمهه پو. چي اڄ تون هي ڪهڙيون ڳالهيون ٿي ڪرين مون کي ته سمجهه ۾ ئي نٿو اچي. چي انهن کي جنهن کي پرسڪار مليو، سمان مليو، ايڏو ستڪار ڪيو، اوهڙو سمان ستڪار مان به ٿي چاهيان. ته توهان هاڻي سمهه پئو. نبيء چيو، ننڊ ته اکيون بند ڪيو، پوء صبح جو اکيون کولجو. چي، پوء تون ۽ پاڻي؟ چي، مان هتي بيٺي هوندم. اها به سمهه پئي. صبح ٿيو، چي، هاڻي توهان اٿو ۽ پهريون سڀني دوستن کي ٻڌايو وڃي. سڀني پاڙي وارن کي ٻڌايو ڪي مان سڄي رات گلاس جهلي بيٺي هيم. ته ڪم مون کان نه ٿيندو. مان نه ٻڌائيندم سڀن کي. تون بيٺي نه هئين تون سمهه پئي. خبردار! سڀن کي ٻڌائڻ لڳو. پهريان ته هن ڄيٺي بابوء کي ٻڌائين. چيائين هل هل. ممتا جاڳندي رات جو تنهنجي لاء خبر ئي خبر آهي. آخر مکي صاحب کي به ٻڌائين جنهن پرسڪار انهي به وشواس نه ڪيو. نه.